مٽياري مان خبر شامل ڪجي ٿي عزيز گل کيبر جي رپورٽ موجب صوبائي محتسب سنڌ جي هدايتن تحت district accounts office Matiari ۾ regional director محتسب اعليٰ حيدرآباد سجاد حيدر شاهه جي صدارت هيٺ کليل ڪچهري منعقد ڪئي وئي ڪچهري ۾ مختلف سرڪاري کاتن جي آفيسرن سول سوسائٽي ميڊيا نمائندن ۽ وڏي انگ ۾ شهرين شرڪت ڪئي شهرين پينشن وظيفن تعليم صحت بلدياتي خدمتن ريونيو ۽ ٻين مسئلن بابت شڪايتون پيش ڪيون جن مان ڪيترائي مسئلا موقعي تي حل ڪيا ويا جڏهن ته ڪجهه معاملن تي لاڳاپيل کاتن کي جلد ڪارروائي جون هدايتون ڏنيون ويون ريجنل ڊائريڪٽر چيو ته کليل ڪچهريون عوامي مسئلن جي حل ۽ انصاف جي فراهمي لاء اهم قدم آهن ۽ شڪايتن تي قانون موجب ڪارروائي يقيني بڻائي ويندي شرڪت ڪندڙن اهڙي اقدام کي ساراهيندي اهڙيون ڪچهريون باقاعدگي سان ڪرائڻ جي ضرورت تي زور ڏنو.